نازي! او ڇوڪر نازي! آئي هيڏي ته اچ مان کي اهو سوئي ۾ ڌاڳو ته وجهي ڏي. ڏاڏي! پوء معنيٰ توکي صفا سوئي جو سوراخ نظر نٿو اچي؟ نه آئي، ديد جو پوي ها ته توکي ڇا ڪان چوان ها. اڳي ته هي جواني جي نظر. جواني ۾ برٿ ڀرياسي، ٽوپا ڏناسي، سوڙيون سبيون سي، اهو الا توکي نه ڪيڏي اڳٺ ٺاهيا سي، او هر ڪم ڪندي هيس مان. ڏاڏي پوء توکي اهي برٿ سڄا ياد نه هاڻي؟ هائو، ديد وئي آ نه آئي، ديماغ ته اهو ئي آ نه. ڀلا مان کي ته هڪڙو چولو ڀري ڏي. مسيون پائي ٿيون اچن نه اسڪول ۾ لٽا ڏاڍا ڀلا اٿن. الا مان کي به ريس ٿئي ٿي. آئي مهنجي جو ديد پوي ها ته مان توکون ڇا ڪان اهو سوئي ۾ ڌاڳو وجهرايان ها. تون ننڍڙي هئين ته مان توکي جامو ڀري پارايو هو. اهي به ڏينهن ها، رتو بت هئي، ڪم ڪرڻ پڄندو هو. هاڻي ڏسين ته اهو سوئي ۾ ڌاڳو نه ٿي وجهي سگهان. هي هيڏن سالن ۾ بس هڪڙو دفعو اهو جامو ڇا کي ٿي چوين؟ اهو ڇا هوندو آهي جامو؟ آئي جامو اهو گول فيراڪ ناهي جيڪو، اهو آهي نه جامو. اڳي انهي کي جامو ڪندا ها، هاڻي توهان گول فيراڪ ٿيون ڪيو. ڳالهه ته ساڳي آ. اهڙو ته سٺو جامو ٺاهرائي پارايو مانء، الله سون ڪوڙ ناهي. او ڳوٺ جي سڀني رنن پنهنجي ڌيئرن کي پوٽن کي اهڙو ساڳيو جامو پارايو. ساڳي معنيٰ ڊزائين، باقي رنگ مٽ، پر ڇا ته توکي ٺهندو هو. هيئن جو گهمندي هئينء ته ٽور پئي ڪندي هئينء ڄڻ. پوء هڪڙو دفعو ڇا ڪان پارايوئي؟ اڳي ته به ته پارايان نه. آئي سڄو ڏينهن تو وارو ڏاڏو گڏهن وانگر ڪم وٺندو هو. گهر جا بار، بر جا بار به اسان کنيا. ٻنيون، لاب، رونبا، سٽان، جنڊ پيٺاسي. ٽيم ڪاٿي جو ويهي آئون برٿ ڀريون. اسان واري ماء مرحوم وري ڇا ڪندي هئي. آئي نئين پرڻجي آئي ته توهار ڏاڏي جي هي دادلي. ڪڪڙن جا بند کارائي کارائي ماڻي کي پئجي وئي ڇاتي. پيٽ چٽا کي رک جو نه ڪئي ته هي ٽي بي لڳس. پوء ته آئي ڊاڪدرن ڏي ڍوئي ڍوئي بيک ئي نڪري وئي اسان جي. پوء معنيٰ ٽي بي جي ڪري مري وئي. نه نه علاج ڪرائي ڪرائي چڱو ڀلو ڪيوسيس. مري ته پوء پنهنجي موت تي وئي. الله بهشت ۾ جايون ڏيندس. ڏاڏي ٻيو ڇا ڇا ڪيو جواني ۾؟ ڪهڙا ڪهڙا ڪم ڪيو؟ آئي سوڙيون سبندي هيم. اونهاري جا ڏينهن وڏا، پوء مڙئي ٽيم ملندي هئي. الله چئو ڏاڏي، معنيٰ هنريل هئين نه؟ تان جي جو اک نٿي ٻڏي ماتي ته بس ڇا؟ مان جهڙو ماڻهو اٿئو سهي گهر ۾. ڏاڏي ڪيئن به ڪري مان کي هڪڙو چولو ڀري ڏي هاڻي. ڀلي عينڪ پائي متان ديد وٺئي. چوندا ناهن ڏند ها ته ڀوڳڻا نه ها. هاڻي ڀوڳڻا آهن ته ڏند ناهن. اسان سان به آ اهو سر. ٽيم آهي ته ديد ناهي. ڏس ڳوٺ ۾ ڀرين ٿيون رنا. مڙئي ڪنهن کان ڀرائي. هرو، پيلو، سفيد، ڀورو، ڪالو، گلابي، لال، ڳاڙهو، سائو، نارنگي، هر رنگ جو ڪپڙو موجود آ ڪري اچو اچو ڀرڳڻ برينڊ کو سستا ڪپڙا وٺو ڪري هي ڏسو ڪري هي ڏسو ڪري ويرائٽي آ ڪري ويرائٽي آ ڪري جهڙي قسم جو ڪپڙو کپي اوڙو ڪپڙو موجود آ ڪري رڳو سستو آ ڪري پر برينڊڊ آ ڪري. اڙي جائي ۾ لٽا ٿي وڪڻين ڇا؟ ڏيکار ته ماکي به. پائڻ ڪا لٽا ناهن ماکي. چتيون هڻي ٿي وقت ڪڍان. هي ڏس ڪري، وڙ وڙ جا جوڙا پيا آهن ڪري. جيڪو جوڙو پسند اچئي ڪري صرف نالو کڻ ڪري. في جوڙو 200 رپيا آهي ڪري. هي ته ڏس گهڻا آهن. هي پاتل پراڻا لٽا ٿي وڪڻين. عقل ته ماکي ناهي نه جو توکون ٿي وٺان پئي. لل کون. غريب سڃا ماڻهو پري ڀڄن ڪري. هيڏي چتين وارا پائين ٿي ڪري انهن ۾ خوش آهيان ڪري. باقي اڌوراڻن کان ماڻهو آهيان ڪري. اڙي جڏهن آهن ئي اڌوراڻا ته پئسا ڇا ڪا ٿي وٺين. مفت ئي ڏي نه. مفت ۾ اڄڪلهه ڪو ڪنهن کي ڌڪو ڏئي ٿو ڪري. تون هلي آ مفت ۾ لٽا وٺڻ ڪري. وٺڻا ٿي ته وٺ ڪري. پئسا کڻي آ ڪري. نه ته لٽا نه وسلاء ڪري. ويڙهيندو ڪير ڪري. پاڙي ۾ آهيون، سهيليون آهيون. هاڻي ڏس ڀرڳڻي. اڌي کٽي ۾ هڪ ٻئي کي ڏيندا وٺندا آهيون نه. مڙئي هڪڙو جوڙو کڻي ڏي تون به. ضد کي ڇڏ. پاڙو سهيليون سڀ پوئتي رک ڪري. ڌنڌو ڌاڙي به ڪا شيء هوندي آ ڪري. مان پاڻ غريب آهيان ڪري. پيٽ پالڻ مشڪل آ ڪري. هل ڀلا 20 ڏينديمانء. ايڏو سادو نه سمجهه نه ڪري. 20 ۾ کير جو پاء ملي ٿو ڪري. نٿو ملي نه ڪري. هي ته جوڙو آ ڪري. نئون جوڙو ته وٺي ڏيکار ڪري ڪيڏو مهانگو آ ڪري. اڙي پوء اهي نوان نه، هي ته اڌوراڻا آهن نه. الائي ڪهڙي پاتا هجن. الائي وهنجندو به هو الائي نه اهو ماڻهو. الائي ڪنهن خارس واري پاتا. رهندو ماکي ڪو مرض چنبڙي، ڪا بيماري وٺي ته پوء مائي مان علاج ڪاٿو ڪرائيندي وتان. ڀرڳڻ برينڊ جا لٽا آهن ڪري. عام لٽا ٿوري آهن ڪري. ڊاڙ هڻندي شڪي به نٿي ٿئين. ڀرڳڻ برينڊ نه مٽي. وٺڻا ٿي ته وٺ ڪري نه ته آئونٺي تي چڙهه ڪري. باقي بيستي نه ڪر ڪري. ڀرڳڻ برينڊ غريبن جو دوست مددگار آ ڪري. ڀرڳڻ برينڊ توهان جي لاء مهيني جي رکت به ڏيندو ڪري. مهيني جي رکت ته ڏاڍو ڀلو ڪم ٿي ويو. هونء ئي ويچاري سادي آ. مهيني تائين ڏاڪو ئي لهي ويندس ته ڪو سڪي اوڌر تي جوڙو وتو هيو. ڀرڳڻ صحيح آ. مهيني جي رکت تي مان کي ٻه جوڙا ڏي. رکت جا ڪجهه شرط ڪجهه اصول آهن ڪري. منظور هن قبول هن. مان کي تون ڇڙي ٻڌاء. سوچي وٺ ڪري. هڪ دفعو ها چئي نه ڪري. پوء نه جو ڪو آشن ناهي ڪري. آئون مسمات سڪينه عرف سڪي پنهنجي هوش حواس سان مون کي نه ڪنهن ورغلايو آ نه ڪنهن نشو پتو ڏنو آ. پنهنجي پوري هوش حواس ۾ اهو چوان ٿي ته مان کي ان سادي جا سڀ شرط منظور هن، مان کي بس ٻه جوڙا ڏنا وڃن ته مان نڪران. شرط هي آهن ڪري مهيني جي رکت لاء توهان کي پنهنجي گهر جا ڪاغذ ڏيڻا آهن ڪري گهر پنهنجو ناهي ڪري ته مال جا سهدار توهان کي اسان وٽ بيهاري وڃڻو پوندو ڪري اگر مال سهدار به ناهي ڪري ته سون جا والا، هار، منڊري، جهومڪ ۽ جيڪڏهن صفا ڪجهه به ناهي ڪري ته پوء ٽاپس ئي گروي رکي وڃو ڪري ۽ لٽن جو جوڙو وٺي وڃو ڪري. بهترين ۽ اعليٰ معيار جا لٽا صرف ۽ صرف ڀرڳڻ برينڊ جا ڪري. صحيح چيم نه ڪري. ياد ڪيو مائي ڪري خبر ٿي وڏو رٽو آيو مائي ڪري. ڪنهن کي ڪو شرم ٿيندو آ ڪو حياء هوندي آ نه نه لٽا ڏس ۽ رکت جا شرط ڏس جائي تون سادي آن اڄ مان مڃيو ته تون سادي آهين. مان سادي ناهيان ڪري مان جهڙو دماغ ته هجيو ڪري مان جهڙو خرافاتي دماغ ۽ اهڙا نمونا توهان وٽ ڇو نٿا اچن ڪري سوچ مان جهڙيون توهان ڇو ناهيو ڪري. شو جو توهان مان جهڙيون سياڻيون ناهيو ڪري. گهڻو دماغ نه هلائي ته دماغ جي ڏهي نه ٿئي. ٻيو ڪو ٻڌئي ته نڪ وڍئي ته 200 جو جوڙي کان ماڻهن جي ملڪيت جا ڪاغذ ٿي گهرين، مال ڍور ٿي گهرين، سون روپا ٿي گهرين. هڻن ئي نه ماڻهو پادر. ڪنهن جي پيء کي طاقت ناهي جو مان کي هٿ لائي ڏيکاري ڪري. مان ٻڌايانء ٿي ڪري. جنهن کي وٺڻا هوندا نه ڪري، اهو وٺندو ڪري. اهو روڪ پئسا ڏئي وٺندو ڪري. ظاهر آ، مان کي ملڪيت جا ڪاغذ ڪوئي نه ڏيندو ڪري. مڙئي ماڻهن کي ڀلايان ٿي ڪري. تون پنهنجو فينل ٻڌاء، وٺندينء ڪه نه وٺندينء ڪري؟ وٺندم تيلئون ته ويٺي آهيان نه، تون مناسب ريٽ ۾ ڏي. 200 صفا مناسب ريٽ آ ڪري، نه ته شرط ته توکي خبر آهن ڪري، وڌيڪ تنهنجي مرضي آ ڪري. بس ڇڏ ضد کي، نه تنهنجو نه منهنجو، 50 ڏينديسانء. نه مان 50 صفا ٿورو آ ڪري، وري به سئو ته ڪر نه ڪري. سئو؟ نه بس سئو نه، سئو گهڻو آ. هي ڏس تو لٽا ڦاٽل آهن، سئو رپيو ٿي ڏيان مان هن کي. ڦاٽل ناهن ڪري، ٽوپو اڊڙي ويو اٿن ڪري. ٽوپو ڏجان مان ڪري، نوان ٿي ويندا ڪري. نه با بس آ ماکي، مان وڃان ٿي، ماکي نه کپن تنهنجا لٽا. هڪ ڏينهن مهانگا، ٻيو روڪ. اسان غريبن تي تون رحم ته ڪيو، رهندو اسان جي کل ٿي لاهين پئي. ڪجهه ماڻهو رعايت ته ڪندو آ. هل تون 90 ڏي ڪري، بس نه ڪري. 90 ته گهر ۾ ئي ڪونهي، گهر ۾ ڪل ئي 50 رپيو پيو آ، جنهن ۾ 20 رپيا منهنجا آهن، ڏهه رپيا چنٽو جا، ڏهه ڦڏڙو جا، ڏهه غلام بيگ جا. مال ٿورو آ ڪري، اڄ اسپيشل مال وٺي آيان ڪري، وٺي ڇڏ ڪري، ڀلي ڪنهن کان اوڌر سوڌر وٺي آ نه ڪري، پر ماڻهن سان راء نه ٿي ڇا ڪري. چڱو صحيح آ، مانجو جوڙو تون سيٽ ڪري رک، مان اچان ٿي پئسا کڻي. بس اهي ٻه ٽالو، اهي ٿورا نه ٿيندا؟ نه گنج هن رات وارو ٻوڙ ئي پيو آ، پاروٿو کائينداسين نه ته وري ڌپ هڻي ويندو. بچائي ساهه آيو ٿيون، باقي ماکي نه ڏجانء. رات وٽي ۾ ذري ڇا ڏني هئو ماکي؟ ڇو امان، مان رات توکي پاڻ ماني ڏني آ، اهو وٽي وارو ٻوڙ جيڪو آ اهو ٿورو هو؟ سوڪا ٻه ٽالون ٻوٿ ۾ هڻي وئينء، شورو به نه هو ان ۾. مان ڪراڙي زائفان، ٻيو وري چانورن جي ماني. هاڻي مان ٻه ٽالون ديد به نه پوي مانجي، ڪيئن کاوان؟ ٿورو ذري وجهندي ڪر شوري جي ته ماڻهو ٻوڙي ٻوڙي کائي. الائي ڪيئن سوڪو ٻوڙ چاڙهي ٿيون لاهيو تان ته خداء سون. نازي به بيٺي هئي. هن مهل اها ناهي ان جا ملاڪ ته آهن نه. پر پٺ پڇجانئس ته مان توکان ٻوڙ ٿورو ڪڍيو هو. پاڻ مان رکي ماني چٻاڙي ديڳڙي اگهي. ٻوڙ اهو هيو جيڪو توهان کي آڻي ڏنم. مان اڇي مٿي واري کي ڪوڙو ڪيئن ٿي ڪري. اما مان کي بسيا توهان جي ماني ڀاڄي کوئي. مان به ته اهو ٿي چوان نه ته سوايو ڪري پچايو. ماڻهو ماني ته ڍؤ ڪري کائي نه. اسان جوس فروٽ ته ڪونه ٿا کائون پيئون. ماني ته ڍؤ ڪري کائون نه. وت ته مانجهي آهي، ڄڻو ننڍڙي ٻار جي آٺي آ. اسان جيڏو ڪنداسين نه، اسان جي منوتي ناهي هن گهر ۾. حق چيو آ نه سياڻن ته ڌيء کان اڳي پائي وٺ، نونهن کان اڳي کائي وٺ. چڱن به تان جهڙيون رنان ڏسي پوء اهي بيان ڪڍيا آهن. مانجهي وڏن به توبهان ڪئي. تان سان دعويٰ ۾ ڪو ڪونه پڄندو. الله گواهه ته پهريون تهان کان نڪرندو آ. پوء بچو ته مان کائيندي آهيان، نه بچو ته بس. اڃا به اسان جي مٿان ٿا بيان نڪرن پيا.